دا، قشنگ، هر گئجه دولانماغا چیخدیق، بیر فیت اشرف‌گیلی ده سالدین دالیمیزا. یا، چاروادا، چاروادا گلیبلر، پیسیکدیر. کیشی، منی دستشویی یاخالادی، بیر دستشویی تاپ. ائله منی ده یاخالاییب، آرواد. کیشی، منیم ده دستشوییم وار. فیت ائله منن بحث ائله‌ییر، یا من نمنه ائله‌ییرم، او دا ائله‌ییر. منیم ده دستشوییم وار. ائله بیل هامینی یاخالاییب. قوی سوروشوم گؤروم بوردا دستشویی وار. گده، بوردا دستشویی وار؟ یوخ، عمی‌جان، بو پارکدا اصلاً دستشویی یوخدور. باخ، اوردا بیر دنه دستشویی وار. کیشی، دویون آیاغا، تئز گئدک، اشرف‌گیل بیزدن قاباق گئتمز. فیت، چکیل گؤروم، اول من گئده‌جم. چکیل گؤروم. باجاناق، قوی اول بیزیم اوشاق گئتسین، سونرا. وای، توالته منیم گئدم، تاپی. آدام اوشاغا گئدر یا. گده، اؤز گده‌می دئییرم، سنین گده‌وی دئمیرم کی. منی نییه وورور؟ یا اوشاغا نییه وورورسان؟ یوخ، گلین. نمنه یوخ، گلین، سن گؤر سنینکیسینی وئریم. او توالتی منیم قویدوغوم تاپیب، من گئده‌جم اول. دئمیرم، منیم اؤلومون اوستوندن رد اولوب گئده‌سن. وای، به، نییه ایکی نفر وورورسونوز؟ گده بالا وورورسون. من گئتدیم. هارا گئتدین؟ ده گئتمه‌میشدین. کؤپه‌یین قیزی زالی کیمین یاپیشیب اؤتور. اؤتور دئدیم، اول من گئده‌جم، اؤتور. آها، گل بورا. آها، لابی‌یه گیرمه، گؤرورسن دستشویی اوستونده بایاقدان ساواشیرلار. اوغلوم، نه دستشویی‌سی؟ بو قاپینی آپارین، من ده فهره‌لیق ائله‌یم.